طلع البدر علينا من ثنيات الوداع وجب الشكر علينا ما دعا لله داعا. طلع البدر علينا من ثنيات الوداع وجب الشكر علينا ما دعا لله داعا. يا مكي يا مدني يا عربي يا قرشي يا مكي يا مدني يا عربي يا قرشي. چاند روشن ہوا 14ویں کا، دیکھو اس وادی پرزیا سے، شکر لازم ہے اہل مدینہ، یہ جو نعمت ملی ہے خدا سے. طلع البدر علينا من ثنيات الوداع وجب الشكر علينا ما دعا لله داعا. يا مكي يا مدني يا عربي يا قرشي يا مكي يا مدني يا عربي يا قرشي. أشرق البدر علينا فاختفت منه البدور مثل حسنك ما رأينا قط يا وجه السرور. کتنے ہی چاند شرما گئے ہیں، ایسا روشن ہے وہ چاند چہرہ، سر کا پا وہ ہے نور مجسم، ان کا چہرہ ہے جاں بخش ایسا. طلع البدر علينا من ثنيات الوداع وجب الشكر علينا ما دعا لله داعا. يا مكي يا مدني يا عربي يا قرشي يا مكي يا مدني يا عربي يا قرشي. أنت شمس أنت بدر أنت نور فوق نوري أنت إكسير وغالي أنت مصباح الصدور. چاند سورج جو یکجا ہوئے ہیں، نور پر نور کی ہر ضیا ہے، نور اکسیر و انمول بھی ہے، نور سینوں کی دھڑکن بنا ہے. طلع البدر علينا من ثنيات الوداع وجب الشكر علينا ما دعا لله داعا. يا مكي يا مدني يا عربي يا قرشي يا مكي يا مدني يا عربي يا قرشي. يا حبيبي يا محمد يا عروس الخافقين يا مؤيد يا ممجد يا إمام القبلتين. آپ محبوب ہیں یا محمد، آپ مطلوب ہر دو جہاں ہیں، آپ اعلیٰ و افضل مؤید، آپ ہی تو امام زمان ہیں. طلع البدر علينا من ثنيات الوداع وجب الشكر علينا ما دعا لله داعا. يا مكي يا مدني يا عربي يا قرشي يا مكي يا مدني يا عربي يا قرشي.
سرکار تشریف لائے آپ کی سب اطاعت کریں گے ہو گیا ہے مدینہ مشرف خیر و خوبی سے عزت کریں گے